اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستان محترم، میں آپ دا شکر گزار محمد شاہد، تساں ݙیہدے پئے وے شاہد ولاگ 622۔ سڄݨو، آپ دے سامݨے اساں رکھدے ہیں ہک تحفہ۔ ایں وظیفے کوں، ایں تحفے کوں لکھین ہے حضرت علامہ الیاس عطار قادری رضوی دامت برکاتہم العالیہ، دعوت اسلامی دے بانی۔ آپ نے رسالہ لکھے اسلامی زندگی، ہیندا 134 صفحہ، ٹھیک ہے نا؟ ایندے اتے لکھیا ہویا ہے جو شب رات کوں جیڑھا بندہ ٻیر دے ست پتر پٹ تے انہیں کوں نچوڑ تے پاݨی دے اندر سٹ ݙیوے، اوہو پاݨی جیڑھا ہے گرم کرے بھا دے اتے۔ پاݨی گرم کر تے جیڑھے ویلے نارمل پاݨی گرم تھی ونڄے، اوں پاݨی نال او بندہ جیڑھا ہے دھاوے۔ علماء کرام ارشاد فرمیندن، جیڑھا بندہ اوں پاݨی دے نال دھوسی، سارا سال او بندہ جادو کنے محفوظ رہ ویسی۔ ٹھیک ہے نا؟ ایں رسالے دے اندر صرف ایہو لکھیا ہویا ہے۔ باقی اللہ تبارک و تعالیٰ صدقہ حضور دا شب رات جیڑھی ہے، ایں رات کوں برکتاں لٹݨ دی ہر مسلمان کوں توفیق ݙیوے۔ آمین، آمین۔ سڄݨو، ݙوجھا وظیفہ میں آپ دے سامݨے جیڑھا ہے رکھی ڄلاں جو حضور نے ارشاد فرمایا، ایں رات کوں بنو کلب دے ٻکریں دے والیں کنوں وی زیادہ گناہگاریں دی شفاعت تھیسی۔ ٹھیک ہے نا؟ گناہگاریں دی شفاعت تھیسی شب رات آلی رات کوں۔ حضور دا اے فرمان، حضرت عائشہ صدیقہ آپ ایں حدیث مبارکہ کوں یعنی کہ روایت ہن، آپ فرمیندن جو رات کوں میں جیڑھے ویلے نیندروں اٹھیاں، حضور قبرستان دو ہن، جنت البقیع دے اندر ہن۔ جیڑھے ویلے اتھاں کر میں ڳئی ہاں، حضور نے ارشاد فرمایا، عائشہ، تیکوں اڄ پتہ ہی اڄ کیڑھی ݙینہوار ہے؟ حضرت عائشہ صدیقہ آپ ارشاد فرمیندن، حضور کیڑھی ݙینہوار ہے؟ حضور نے ارشاد فرمایا، عائشہ، اے او ݙینہوار ہے، ایں ݙینہوار کوں جیڑھا ہے ٻکریاں بنو کلب دا قبیلہ زیادہ پلیندا ہا۔ حضور نے ارشاد فرمایا، عائشہ، اللہ تبارک و تعالیٰ بنو کلب دے ٻکریں دے، ݙو روایتاں ہن۔ ہک روایت ایہو ہے جو بنو کلب دے ٻکریں دے برابر گناہگاریں دی شفاعت تھیسی۔ ٻی روایت ایویں ہے جو بنو کلب دے ٻکریں دے والیں دے برابر یا والیں کنوں وی زیادہ گناہگاریں دی شفاعت تھیسی۔ دوستیں کوں اپیل گزارش ہے، اڄ میں ایویں ٻیٹھا ہم، میکوں ایویں خیال ہے کہ دوستیں کوں ایہو تبریک، ایہو پیغام ݙیوں، بابرکت پاک رات آندی پئی ہے۔ کیا پتہ اے جیڑھی رات ہے اڳوں تے وفا کرے یا نہ کرے۔ اللہ کریم صدقہ حضور دا ہر مسلمان کوں شب رات آلی رات اپݨی پاک بارگاہ دے اندر سچے دل دے نال گناہیں دی معافی منگݨ دی توفیق ݙیوے، سچے دل دے نال اپݨی پاک بارگاہ دے اندر نیکی کرݨ دی توفیق ݙیوے۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔